سائیں ڄام اصغر صاحب اسٹیج تے تشریف گھن آسن، انتہائی خوبصورت لکھاری دوست۔ بسم اللہ سائیں۔ ٹائم کوں ملحوظ خاطر رکھدے ہوئے یہ مختصر ڈیوٹی۔ بسم اللہ۔ تساں سمندر ضرور آسوں، اساں پیاسے تہاݙے پاسے۔ تساں سمندر، شاہ صاحب، تساں سمندر ضرور آسوں، اساں پیاسے تہاݙے پاسے۔ تساں نی سمجھا مگر اساں تاں ازل توں ہاسے تہاݙے پاسے۔ واہ واہ، واہ واہ۔ یار قمر، مہربانی۔ واہ واہ۔ مہربانی۔ تساں سمندر ضرور آسوں، اساں پیاسے تہاݙے پاسے۔ تساں نی سمجھا مگر اساں تاں ازل توں ہاسے تہاݙے پاسے۔ اگر نہ اصغر ہتھیں چوں کھس کے بھنݨ دا لوکیں رواج بدلیا، تاں ہک ݙینہہ گھر وچ لکا کے آسن فقیر کاسے تہاݙے پاسے۔ بڑی بڑی مہربانی۔ مہربانی۔ واہ واہ۔ اگر نہ اصغر ہتھیں چوں کھس کے بھنݨ دا لوکیں رواج بدلیا، تاں ہک ݙینہہ گھر وچ لکا کے آسن فقیر کاسے تہاݙے پاسے۔ اوکھ دے چک اچ زندگی ساری ہک نہ جھٹ بھگتایا ہمی۔ توجہ۔ اوکھ دے چک اچ زندگی ساری ہک نہ جھٹ بھگتایا ہمی۔ کہیں گزران پچھی ہے جیکر اوکوں اے سݨوایا ہمی۔ نئیں سم سڳدے اتلو اصغر بکھے میݙے ٻال۔ مسجد نال ہے جھوپڑی میݙی، اللہ دا ہمسایہ ہمی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نئیں سم سڳدے اتلو اصغر بکھے میݙے ٻال۔ مسجد نال ہے جھوپڑی میݙی، اللہ دا ہمسایہ ہمی، اللہ دا ہمسایہ ہمی۔ نہ ہاڑ دی کوئی ایجھیں حال تباہ ہن تھئے، کوئی ایجھیں حال تباہ ہن تھئے۔ تنگ ݙاڈھے جسم دے ساہ ہن تھئے۔ تیݙے ہجر جوانی گھن چھوڑی، میݙے منہ دے وادھر گواہ ہن پئے۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ۔ تیݙے ہجر جوانی گھن چھوڑی، میݙے منہ دے وادھر گواہ ہن پئے۔ کوئی ٻڈھیپے دے وچ اپݨی ماں چھوڑ ڳئے، رو نہ کوئی۔ کوئی ٻڈھیپے دے وچ اپݨی ماں چھوڑ ڳئے، رو نہ جے تیکوں سنگتی وݙا چھوڑ ڳئے۔ ہیویں توں چیز کیا اوکھ وچ اوترا، لوک آل نبی کربلا چھوڑ ڳئے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا کہنے، واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ مہربانی۔ کوئی ٻڈھیپے دے وچ اپݨی ماں چھوڑ ڳئے، رو نہ جے تیکوں سنگتی وݙا چھوڑ ڳئے۔ ہیویں توں چیز کیا اوکھ وچ اوترا، لوک آل نبی کربلا چھوڑ ڳئے۔ مسجد نہ کوئی مندر، ونڄ کے میݙا مسیحی، میخانے بھوری شام ہئی تیݙے رسݨ دے بعد۔ پچھدا جو پئیں توں میں کن ہئی عید کیڑھے وار، ہوش اچ کیا اصغر ڄام ہئی تیݙے رسݨ دے بعد۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا کہنے۔ مہربانی، مہربانی۔ وݙی حیاتی، وݙی حیاتی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ پچھدا جو پئیں توں میں کن ہئی عید کیڑھے وار، ہوش اچ کیا اصغر ڄام ہئی تیݙے رسݨ دے بعد، تیݙے رسݨ دے بعد۔ ہک دوست دا حکم تے ہک ݙوہڑے دا، او پراݨا ݙوہڑا۔ کیوں آکھاں واہ دے وارث دا ہا شوم وݙا ڈھک نہ جڑدا۔ واہ واہ۔ کیوں آکھاں، کیوں آکھاں واہ دے وارث دا ہا شوم وݙا ڈھک نہ جڑدا۔ میں واہ دی بھک تے تس کولوں مر پوواں ہا تک نہ جڑدا۔ واہ واہ، واہ واہ۔ میں واہ دی بھک تے تس کولوں مر پوواں ہا تک نہ جڑدا۔ میݙی قسمت اصغر کیوں آکھاں، میکوں آکھݨ دا تک نہ جڑدا۔ ݙتا حاتم حکم ہے رڄ کے پی، ہتھ کنبدے ہن ٻک نہ جڑدا۔ واہ واہ، تاڑی یار، واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ، کیا کہنے، واہ واہ۔ واہ واہ، واہ۔ بہت اچھے۔ اتحاد حکم ہے رڄ کے دی۔ واہ۔ ہتھ کمبدے ہن، ٻک راہ ڄڑدا۔ واہ۔ بے دید ہیں ایجھاں، جیڑھا جی تیݙی سیجھ اچ آئے اوکوں داپھی ڳئے۔ ہائے۔ واہ، واہ۔ بے دید ہیں ایجھاں، جیڑھا جی تیݙی سیجھ اچ آئے اوکوں داپھی ڳئے۔ جڳ غیر دپھیندے پر اصغر، جیڑھا تیݙا تھئے اوکوں داپھی ڳئے۔ کوئی یار عجیب ہے یار سمجھ، جیڑھا چپ کر ڳئے اوکوں داپھی ڳئے۔ جئیں وال ݙتے اوندے پیریں پئے، جیڑھا پیریں پئے اوکوں داپھی۔